ختم ہو ڳیا۔ جھولا برآمد ہووݨا ہے، کوئی جھولا نہ سمجھیا کر۔ ایہو جنازہ ہے۔ حسین دے عجیب نصیب ہن، حسین دے عجیب مقدر ہن۔ حسین پتہ نہیں کس منزل تے کھڑے۔ آخری پرسہ ہے، میݙے بعد پڑھݨ والی ہستی ہووے، میں جناب کوں تکلیف ہی نہ ݙیواں، میں اتھیں چھوڑ ݙیواں۔ چونکہ او جیڑھے سارا، جنہاں کوں 14 گھنٹے 15 تھی ڳئے نا، پردہ داراں اچ ٻیٹھے، انہاں کہیں ذاکر دے انتظار اچ ہئی تے نہ کہیں عالم دے۔ او اسے دے انتظار اچ ہئی، کݙاں اوندا جھولا برآمد ہوسی۔ او میں صدقے ہو ونڄاں، او میں صدقے ہو ونڄاں۔ اور ہک منت پیا کریندا، اے نہیں جے مجلس واسطے، خصوصاً منت پیا کریندا، اصغر کوں زیادہ ہے کیتی کرو۔ پتہ ہے کیوں؟ پچھو نا بھئی جعفر، ایندا کیا سبب ہے؟ ایندا سبب اے وے کہ جݙاں اصغر کوں دفنا ٻیٹھے نا حسین، تے نال حسین شہید تھی ڳئے، سئیݨی حسین کوں رووݨ لڳ ڳئن، اصغر کوں رو نہیں سڳی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تھوڑی تھوڑی ہے ٻیٹھے کرائے۔ ہاں جی نا، میں نوکر ہاں تہاݙا، حسین راضی ہووے یار۔ یار سوہݨی ہے ٻیٹھے کرائے۔ جنہاں دے ہتھ سر تے ٹر ڳئے نا، کتنی خیرات مل ڳئی علی دی دھی دے طرفوں۔ میں تو سمجھا تھا 12 بجے رات دے کون اصغر کوں رو سڳدے، لیکن تہاݙا عشق ہے، تے تہاݙی منظوری ہے کہ تہاݙے تے حسین دی بھیݨ راضی ہے۔ او جیڑھی دھپ تے ٻیٹھی ہے نا، ہݨ چھاں تاں ہو ڳئی ہے، او گرم دیواراں دے سہارے ڳولیندی ہے۔ جݙاں رات تھیندی ہے، دھپ تے ٻہݨ آلی تہاکوں دعا ݙے کے لڳی ویسی۔ پہلے پہر دا شہید ہے حسین دا پتر علی اکبر، ہے 18 سالاں دا جوان۔ شہید ہی پہلے پہر دا ہے۔ جے پہلا پہر کوں ڈیرہ غازی خان نہ سمجھے تے کون سمجھے؟ پہلا پہر گرمیاں چ کجھ ٹھنڈا ہوندے۔ پہلے پہر دے شہید 18 سال آلے نے ݙو دفعہ حسین توں پاݨی منگیس۔ اکبر ہک دفعہ حسین اپݨی انگوٹھی اکبر کوں چسائی ہے، ہک دفعہ اپݨی زبان۔ ونڄ پتھر چا آ، میکوں مار۔ میکوں جوانی اچ موت آ ونڄے، اڳلا جملہ میں کیویں سمجھاواں؟ نہ میݙا علم ہے تے نہ میݙی کتابت ہے، اپݨا درد خود سمجھیں، ہے تیݙا درد جیڑھے میں تیݙے حوالے پیا کرینداں۔ 18 سال آلے نے ݙو دفعہ حسین توں پاݨی منگے۔ اصغر ہا 6 مہینے دا، ہے ہی آخری پہر دا شہید۔ اصغر نے ماں توں ہی پاݨی نہیں منگیا۔ واہ واہ، واہ واہ، حوصلہ، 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 حوصلہ۔ ڳل سمجھائے، جنہاں ہے کیتی ہے، انہاں کوں میں شاید سمجھا گھدی ہے۔ اوں ݙو دفعہ بابے توں پاݨی منگے، اصغر ماں توں ہی نہیں منگیا۔ جناب رباب دا پیکا شہر حلب۔ اے جملہ میݙا نہیں، پیر صابر حسین شاہ ٻیال والے دا۔ او جملہ فرمایا، انہاں نے درجات بلند۔ انہاں فرمایا کہ حلب شہر توں جیڑھا قافلہ گزرے نا، تے جیڑھی کہیں نال نہیں نہ ٻولی اصغر دی غریب ماں۔ پتہ نہیں کتنے بندے ہائے کریسن، ہک کرے تے بھاویں سارے چا کرن۔ جݙاں حلب دے بازار چوں قافلہ لنگھے نا، ایویں بڑی مشکل نال تنگ رسی چوں جناب رباب گردن پھیری۔ اے پیکا شہر ہے، پتر دی سانگ کوں ݙٹھس۔ آہدی اصغر ہݨ منگ پاݨی۔ واہ واہ، واہ واہ۔ او کݙاں نہ رووو جیڑھے اصغر کوں ہے ٻیٹھے کریندے۔ ہنج نہیں آندی ہے تے آندی نہ، کیا روحانی منظر بݨ ڳئے قبلہ۔ سید ݙیکھو تاں سہی، ایسے رات دے منظر بݨدے نہیں جیویں اتھاں ڈیرے غازی خان چ بݨیا پئے۔ جیڑھے سارا ݙینہہ دے تھکے ہوئے ہن، جیوو پئے، میں نوکر ہاں تہاݙا۔ اصغر ماں توں پاݨی نہیں منگیا۔ میں علی دی دھی دی منت کراں، میں تیݙی تھکاوٹ کیویں لہاواں؟ میں بی بی the منت کراں، بی بی ادھ رات the time ہے، میں تیݙے غریب ٻچڑے دا مصائب کھڑا پڑھداں۔ بی بی جملے تے یا میں موت منگدا کھڑاں یا انہاں ساریاں دی ہائے دی خیرات کھڑا منگداں۔ ڈی جی خان آلیو، میں اپݨی جوانی تیݙی ہائے تے لئی ہے، یا میں مرساں یا تساں سارے ہائے کریسو۔ ہتھ ٻدھی کھڑاں، حسین دی غربت دا واسطے، جملہ سمجھیں ضرور۔ ہائے دی خیرات میں جناب زینب توں منگی کھڑاں۔ حسین دی عزت دی قسم ہے، اصغر پاݨی منگے تاں قبلہ کݙاں منگیس؟ جݙاں بابے ہتھاں تے چا کے آکھیس نا، اصغر منگ پاݨی۔